کیمیا عبادعلی‌یووله خدمتلرینیزه تقدیم ائدیریک. 40 نئچه دنه اثریم وار. 35 مجلدی چاپ اولوب. اوچ دنه‌سی ده ائله ایندی دم-دست چاپ. سسیم پیس چیخیر، باغیشلایین، بو ناخوشلوغون علامتی‌دیر. خطبه‌ی متقین، حضرت علی‌نین فرمایشی، خطبه‌سین شرح اولوبدو 1379-دا. ایندی اخیراً قراردیر گئدیب چاپا ان‌شاءالله.